طريق النجاة في هذه الدنيا خدمة أبو السجاد، والله العظيم خدمة الحسين، وشرف الدنيا والآخرة خدمة الحسين، وسعادة الدنيا والآخرة خدمة الحسين. أبو السجاد هذا العظيم، اللهم اجعلني عندك وجيها بالحسين. وبهالسنين هذه يا هو الشفت ارتبط بالحسين كان معزز مكرم عند الله وعند الناس ببركة خدمة السيد الشهداء. وشفت الكثير من هؤلاء، والكثير منهم رحل إلى الله تعالى، إلى جوار الله تعالى، فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر، وما بدلوا تبديلا على هالخط وعلى هالمنهج هذا إن شاء الله تعالى. الله يديمنا وإياكم على خدمة سيد الشهداء.